هری بازویو کریمت عبدالویو بازولو کریمت سلاورز بینران هیویدارم هین باش بن و دمت خوش بوران من. نکش امو هینو خلاک کن یا پروگرام سرچن بسپونسر یا کابین گروپ گشتین ایگون. اف پروگرامت مفری دیلان رسانن کردی کد هر واسه پزانین گرنگ سبارت دیلان استران و روش تو تالن جواکیش دزانی. دیگر پروگرام سرچن میدا بمینه. هاي مالي من مالي من هاي مالي من شوخ جانو داي مالي من مالي من داي مالي من شوخ جانو هاي مالي من مالي من داي مالي من شوخ جانو هاي مالي من مالي من داي مالي من شوخ جانو شوخ الهير يا بورانا هاي مالي من شوخ جانو شوخ الهير يا بورانا داي مالي من شوخ جانو چوخ ناگیریت ملانو دی مال من چوخ جانو چوخ الهریا بزنا دی مال من چوخ جانو چند استرانه کا جانه و هیویدارم ریکا اوی استرانه چندین پیوان رسانن کردی بهنه پاراستن زده باری آوازاوه فیضلا توفیق و برخیشخ عمر دو هنرمند و دنگ بیشن کردن که خدمت کا برچاپ دو بوار استرانن کردیان رسان ده بوینه هیویا بردام بونه و تندرستی کا باش بانات خازین نکش بو برهف کردن جسته که باش اما هین پیکود گل گروپ تیپا دو که هنر ملی و راهینانا پنج پیکود ببینین فاطمه خان هین آماده نه بله هوالان هین آماده نه اوکی از استودیو بو هوا هلمو سرکفتی من گلک سپاس سرچاوا آماده بن ایک ای بلا موزیک بیت جاب دسته پشت را دست راسته عندي بشعر آخر حاضر بهات ليش تتبلى بنفسهم فيتا راست همی لیوینت سم ویل سر دو پیدا تنکرن اوجی تیتا تبینی کرن که لیوینت کسی که با کسی که دید جواز بن اوجی لیفندت مینیتن که او راهنان بشوی که بردام بکتن بلد راهنان و پنج دوایی که تیتا دیتن که گله گرنگی لیوینت دستات تیتا دان و هر کسی که بشوی که بردام اول لیوین انجام بده دی لیوینت دست توی جواز بن لیوینت کسی که دیتر چونکه یاری که جام پر دو دستات تیتا کرن اوی راهنانت عندي بشارة خال صوت عدل
پتریا لفینه تن انجام دادن و راهنانه داد آسانن بله با مفاکی گلکی هیل سر پیال سر دستال سر پشته یا سرنشراکش بومد و راهنانه دا اوه گوش دست بگه تا دماهی که مروفیل جه خو راهنانه کردن و یا پت ویا بشوی که گلکی هشیار مروف راهنانه انجام دادن چون گلک هشانت مسئولکات دا هنگ دا که بشوی که تندرست اوی راهنانه انجام دی پت ویا دست بگه راهنانه که خو گرم کرنه بکی دا توشی چند گفتنت مسئولکانه دماهی که حاضر باد تعادل به جبهه تعادل استطاع تعادل حاضر بهاد راهنان پنج دهه دیتن و اگر راهنان که هفت پشک دیگر همین راهنان دیگه ورزشی. لو ما راهنرین مزوربای جاران دو پات دیکن که سمای پیوندی که راستا و خواه دیگر ورزشی. بومن سما ورزش که خوشه. حرکات دوباره تعادل راست دستت صافن آماده به ای راهنانك جوان سويك بواسيان و بريمفا هیوی دارم و مفاش راهنانا افجاره جی ورگرد بیتون و دخواست تندرستی که باش بو هر لایکی. دور بارزان دوره که سرکردایتی صدان شورشان کریه زده باری و چنده جی کلتور کردی بشویه که گلک جان و باش پارستیه. و گنده کانی بوده یک جو گندن دور بارزانه که زنگیند بو ارستران دیلان کلتوری جی بشویه که گشتی. نوکش امو هین بگوه دیگل تیما و کلرن پروگرام سرچم لگنده کانی بوتل دور بارزان و دانانیاسنا دیلال نکش دیلان کردی. گل مدا تماشا واندن. دیلان رانی دیلان کارسنا کردیه. افرو کامل دور بارزان الگنده کانی بوتش بو فربونا دیلان رانی. دیلان توا یه گندی. بله. البر چطور نکنه؟ البردنگو بو این آلته که موسیقی هبو. بله نخیر البردنگو بو دنگ بیجی بون. هنرمند اک دسترانه بی دوات دوست چهار جهل دوا گیرنوا دو بینیلی گیرنوا یک دو بیجی دیلی گیرنوا و دوزالش بله دوزالش رول خوی سرکی ابو البر دوزالی تا کرنی دوات و البر دنگ بیجی بو. و کم زاین منبرقی دیزالیت جانیتن
ام چین گویا خوب دین آوازا که دیزله کو دیلان بر بهنه کرن راستیجی که کاری بر واسه یعنی بر آلت موزیکی یدوی سردمی یعنی مروف زیادتر کو حماس‌تر بمروفی چید اكيد يعني روحيتك كرديني يعني طعمك كرديني تدا کاک فیض الله تو چه بو مسترانه که بیجی سر دیلانه که گران بر بیتا کرن؟ بله دواتا نالبندانه یا کیف دواتا که خوش ابزوری دان عمر حجت کن دبونگو دو کپلا شوی دوات بیجینی از نخوده بپی خوش بین نالبندانه دیورنا نالبندانه دیورنا نالبندانه و نالبندانه و دیورنا نالبندانه و نالبندانه و دیورنا نالبندو نالبچوکو دیورنا نالبندانه نالبچیکو دیورنا نالبندانه نالا چکو دیورنا نالبندانه و نالا چکو دیورنا نالبندانه ای دنگ خوش بو ما استرانه که گلگا خوش گود و بیرا ما اینا دهواتا هم ده بسیار گشته که این ما مستاره چه دیلان تایبت هنه دور هوا یا چه عادات و تقالید هنه بسر و گاستنا بیکو زاوا و ام دل عادات و تقالید دست بکن اكيد اتكافن ده حتی ما بخوش بیرتیتن هر چند ویگاوه نمایه اویجی تامو چه جا خو هبو یعنی خوش یا خو هبو لیره دور بارزان زیادتر دمات هاتن بوکی ببن درک لید گرش پش و درک گرد حتی زاوای یان خزمک زاوای یان مالبات زاوای هدیک تشتک شیرینیک بن در کران نهاوید باجور درک نتاتا وکرن و دما زاوا نه گنده تبایا یعنی که چا گنده مبایا زاوای جیرانی گنده مبایا یه بیه بایا بخشاش با شیروان با مرگس و گورات و هر مهم یه منطقه با بس یه گنده کی دی بایا دما بوگد برول مال درد کفتن سرریکا چند جحیلک هیلک گرنه زاوای دمات چوکو دل گونه در که طبعا هنگی آدم هنگی هستر بونه و دوار بونه و زیادتر حسب کارتینا ابزوری بدوارم یعنی هنگی جی زاوا تا تا دیو بیکرا اکی تا تا نزدیکی گنده اگر نه هات با ناف مالش زیادتر اگر تا مال جیرانه که نزدیکی مال داخل نزدیکی مالکتنش بهنده دا پیک و بکو زاوا دو دواره اگر ریا دور بایا اوادی کو تشته که تایبت بیتن بکو زاوا اگر هر دو هنرمند ما تشته که لبزانن بله هسپانه های بو که جانیان بر بو که هسپانه های بو که جان بو که هسپ بو که بوزه های بو که جانی بو که بوزه بر بو که هسپ بو که بوزه های بو که جانی بو که بوزه جان بو که ناولا گرتن توزه های بو که ناولا گرتن توزه بر بو که نالا گرتن توزه های بو که نالا گرتن توزه بر بو که زاوای بک پیروزه های بو که لاوکی بک پیروزه بر بو که او سترانا هر دو هنرمندت ما گوتی چی روکاوه اما جپندید کتن که زاوای نزدیکی گنده یه چاوره و اسب یب کاری اینای اسب بوکی هویا وقتی بوک جورت هاتا داره اوه براد گوت یعنی اف دور بر بوکو اوان اف براد گوت و چپلا بوکا خفرید کرد بله ما مستمع بحثی و گوهستنا بیکو زاوا کرد کاک فیض الله تو چه بو ما بیجی هندک دیلان هبون هفرکیت نافدات هات نکرن چت ناف بینا دو کسا دا بیت یا دو کما دا بیت یا ناف بینا مالا بی که مالا زاوای دا بیت خود اوجی هبو زانی کی دواتا خوشه یا بحماستا مثلا خزمت زاوای داوی کن دا بیجن بلکی اوانشن گمه بس نفسی تشتوانش بالمقابل یعنی بله هفرکی هبو هم جارو نسبت هفرکی دواتا که ما دورا بار زانیا هی بجنه دواتا دو طبق
اوی کم چین بکن یعنی اگر نسبت هفرکی هرچی او داوت گلک کر بایان هندک جارت بوا 3 طبق 2 طبق آه یعنی اوی هرچی او زیادتر کر بایا و جانتر کر بایا طبعا او باشتر و ریکتر و زیرکتر بو و چستران بر و دیلانا 2 طبق تا تکی نما بود بجنه هفرکی چستران هبو تو تکرنی چوغ جان چوغ جانو ده شی بو ما وسترانه بجی بله هاي مالي من مالي من هاي مالي من شوخ جانو داي مالي من مالي من داي مالي من شوخ جانو هاي مالي من مالي من داي مالي من شوخ جانو هاي مالي من مالي من داي مالي من شوخ جانو شوخ الهير يا بورانا هاي مالي من شوخ جانو شوخ الهير يا بورانا داي مالي من شوخ جانو شوخ الهير يا برانا داي مالي من شوخ جانو شوخ الهير يا برانا داي مالي من شوخ جانو ما ورثتو يوب دست وجانا هاي مالي من مالي من مرثتو يوب دست وجانا داي مالي من شوخ جانو رانیه بر چستران تیتا گوتن دیلانا رانی داتا رانی پس ما موکی من زانی مثلا زستان بوکه که بردی بو مثلا لیره بو شنگل احتمال رانی هات یا بسادا بفری بن بفری کفتی یا سرات یا مقامه هلا هات یا بود ام حس کن گوی خوب دن استران رانیه کدابزانی چایه بله استران رانی هات رانی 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 هات رانی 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 هات رانی ورانی ورانی وهات رانی ورانی ورانی هات رانی یا سر دوله هات رانی ورانی ورانی هات رانی یا سر دوله هات رانی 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 هات رانی یا سر دوله هات رانی ورانی ورانی هات رانی یا سر دوله هات رانی ورانی ورانی دابو یا سر کی جوله هات رانی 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 دابو یا سر کی جوله هاترن یا سر دوله دابو یا سر کی جوله هاترن ورانی ورانی دابو یا سر کی جوله هاترن یا سر دوله دفعه چند جور دیلانا هنه؟ نه بیا هی شیخانیه لرزوکه نالبندانه چوغجانویا گوونده رانیه قلیچه هایجره حجروکیه ملانه 2 طبقی ما ماجه پیک 2 طبقیه و آیشوکیشه ماشاءالله دفر گلک زنگینه به دیلانت کردید بس دیلانا رانیه من شنی گله بو و ام حست که این تو نشامه بدهی ده سرچم که خوی برنامه شی تحصیلی میته که بس به تو نشامه بدهی که سرچستران و سرچسلیقت تا گودن بله بتخزمات بس داطراني او جماعات ليره تشد بينا كيد بيت احتمال رنج استني بزون دم هميو فير اجا نول باندو دم هميو فير دم فير كما تخزمات هادرني وراني وراني هادرني وراني وراني هادرني عود دولي دانا بو سركي جولي هاتراني راني راني دانا بو سركي جولي هاتراني يا سر دولي دانا بو سركي جولي هادرني وراني وراني دانا بول سرکی جوله هاترن یالده دوله هاترانی رانی رانی
هاترانی یا سر شاخه هاترانی رانی رانی یک جا دیلان رسن کردیه تا که اموهین و بینر بگ و بشیم بشه درست فری اوی دیلانه بین دا اموهین بگ و خیرهات نکای گرم لتیما و کولرم پروگرامی سرچم کن بلا کرم کن استودیو فرمان گلک خیرهاتن سرچوا باشن میخوان ما مسیم خیرهاتن سرچوا اصلا دیگه حضرت خود کم که به جارب ما چه اینا چون که مگلک پارچن جلو برگن کردین رسانت اینا اصلا دیگه حضرت خود کم که ده اوجاره چه بیتن چه نهایت حضرت اصلا کم خلاص بینه و به جاره چه بما اینا ما بودن سال که قرار داینه یا دیر نینا چه شکل میده که جیبتت یا 5 لواتی ما مستعد جاره چه بما اینا از بارم هندی ام برنامه که پارچه که جلو برگ کردی بین خلاص نبودن چون که ملت کرد گلگی زنگی نداری باریدا وجاره جی ببینه که ما چه بوده وجاره نه از وکم نفس بگ ودی وگه نه متوکل هست از اینا بله پارچه سرچم میشیم دفن او ده بوده بید بلا ساکه که قرآن یا قلان دی آره ده دان مسر ملت خوب شم درسته شلواله نوی درست از بیشم درسته شلواله و هندک نوی دیجی هی شله بله شلواله و شرواله شلواله و شلواره شروال شروار بس نوی درست شله چونکی بجنه شل و شبک یه بندا شله یه سر دا شبکه اف هر دو نوی دیجی شل و شروال یه شل درکتینه شل بله ما مصادشه پتر سر اوی پارچه جلوبری کردی بما باخبه ما گله جورن اوی جلوبرگی هنه که برنیاس دنو ملت کرد اشوانا بجنه بکربگی یانجی بشپازی یانجی رش آقای شرنخی اف جور نوا کو دناف کردا دا گلک برنیاسن نوات زحمت نجی اوی تدبینی بجنه پشپازی و بس اف جوره جهه بس اف جوره جهه نه چونکی اوه دو جورای تاتینا پولین کردن پول دیف جوره پروکیه قماشیه اوه ما مستوى مجاد پیدان جوره قماشی بون بله و پولینا دوی کو سر رنگای تاتینا پولین کردن بون منوکی شکری مقلم آن رشخوری آن شینخوری آن کلاشتی آن جیکازانی نوکی اوید چند بخود کرن با نوی زحمت بشن من خو ماشک شر نخید ویتن رنگه که چه پینه وید بزانن کده کیشکی اختیار کن نوی بزانن راسته و امستا چانیال برخو کرنه اوی شلیا چای گلک نورمال برته کردن وکی چو جلو برگه که از بارکم صنایترش دویدش که یا فره گلک یفره وکی چو تو پانتالون نکل برته و احتمالا گلک بصناعیتر بله تو ببینی یه فره البری که و حتی که هیتا سر کابی پی آنجی بنه شلی یه فره ای قالبه و سری یه فره اف فره جش بوهنده یا تمام مروف شلیت که دویتن سینگی ببیتا کوریشک پشته اف هر دو تانشته پدویا کوریشک چبن پدویا کوریشک چبن چون که فره هاگه کوریشک چنبن دیگه کرد بیتن راسته رخدوی دبین هر دو رخد بری کفنه و دبینید حلی کوریش که دوی دکفنه پشته و بری کاجی من بیا بحث دلوراوی بکم که دلوراوی چای اسمه بری کاج بزنین بری که خلاص کی سه جورا بری تنه چکرن یه هی کود بری کنینن بس همای وکیل یا ببری و یه هی بری که یا وکیل یا گرتیه و یه هی کو سر بری که یا وکیلیه ممکن ایله همین بری که تفرح بن هم هی بس بنمونه مدل گرتینه بس هبونا وان بریکو بس بود یعنی گرینگی هبونا بریکو چه دمت تشید که سر شلو شب کارات که دونش دستکاری شب کی داب که برگ بخی هبونا وکیلنا هبونا وان بریکو کوید وکیلی بور ریکو پیکی خستنا شب کیه گلک جرام بریک با پیر خوش دید نه هند مازن هم تیجی ست کردن نام و هر واسه هبونا دوخینه کمر بوشایه کی هی وکی صدا ور بزحمت ام بو بینرم دینا دیار کردن گلک باشتر شوید بله
اف بوشایه هندک بجنه بندخان هندک بجنه مال دوخین کو دوخین تیاویده دوخین جی او وکی بینن کار دستی دیارت کتن چه بنویتن جنکت کرچیت کند هینن و نخشتیان اف دوخینا جی بوه هنده کو دا شپک بهدا گریدان و دا اف کلیشکت و برینو که بحث کردی بهنا دیار کردن بهنا هبونش تینگو پشتا راسته و شل برگیزی سه دور بودور یعنی سه جوریتین یتین فره نه یتین فره تر یتین گلک فره یعنی یکم ممنوعن ده یک پیچه بیچیکتره گلک فره بس دیزاین که اوت برخوری ممنوعن ده اول نه شله اول خودیه آره بله اوله بله مشله بس کمراوی همی جهنو کواکی یک دیزاینه های یه فره و هبونا و فرهیه جی بوه که اکو جغرافیا کردی یعنی جغرافیا کردی دا منطقه جایی نه بازبر تین سرنشی و سر افرازی تین دستگوری تین جبوه که دا آسانی بهنو بچن جبر هنده فرهیه چیترین و پیتی بیل سر شلی شب کیب کنه چون که میگلک دیتینم برمونه بس قمیسی و شیدکی گردن شلی يعني جاو شالولا من هو صديقتي دویتن اگر تا برگیز کردی کرد بتویا شال و شبک هر اگر تا خاک کرد نوید وی سردبینه تو شی درست سردبینه این شم درف من آشنی این شم درف من گلک سپاس بو هوا چه نوید اویدیا بجاریش شرمین خان نشیا هوا و من جلو برگت زلام این جارک از دینم بلا راسته گلک سپاس بو هوا اویجو که همین دیاری اندیده گلک پارزین چونکه دیاریه کشله پروگرام سرشم که گلک سپاس بو هوا شرمین خان من گود رانی دیلانه که کردیه حتی نگز بایر نکم اره راستی رانی دیلانه بله دیلانه او ایکش دیلانه گلک خوش و سرنج راکشه اوجیش و دیلانه که پیچه پی دست پید که تو بوله راست چید و رزبندی دیلانه ناونجیه نه گلک گرانه و نه گلک سوکه دیلانه رانی جده پینگا و دست پید کرد دیلانه رانیه جی کشوان دیلانه کنت ل دیلانه چیرو که ویژی کال پشتی اگر تو رامان نوه رانی بزانی تو تزانی نبار کس نزان رانی بحثل رانیت بفرد کتن كنت وقتی دا بیکه که هاتیا و گاهستن بن چیایی که کو گلک بفر لهاتی وی وقتی دا رانیه که بفره هاتیا خاره و کوبا که وان دهواتیا بر رانیه بفره و بوینه و جا گنجه که بخوشتی ویا خوب و هم ستران رانیه و هم دیلان رانیه جی کریه چند چرکه که حاضر بله ماموستا تو بس بجمن اف دیلانه یا بزحمت یا بصناهیه ازش میزی فرمم اگر مروفی حزب و هبید چه تشته بزحمت نینه ولی پامان دیبون جی پدوید راسته پا وکی همی جارا از ماموستا مده چین و هم د استودیو بوها و هلین دهیم شن اف دیلانه بشه درست نشامه و حوالت من راستا بینران جبدن از حس که مبجره هم مینن دا امو مستوبك و دیلان رانی نیشه حوالت مبدأ شوازه و رسن تجید گل مبینه بس ام دل دیستی طالت کانی بوده چین و کی وانا دا دیار کردن که هنگ دیلانت و رج بلک نبوینه دهواتت وانا بلا سیدوات گل هر دو مستعد ویرخی انجام دن اجی دل ویرخی انجام دن تمام از دفتر راستم بله سرچاوا دیلان رانیه یعنی چند کس پتر باش داربن زیادتر جوانیات تدیدن چه بنابت پا ام دید گل هوا دابین هین ویدیلانه انجام دن درسته؟ خوش بین اجدا بهم اویله اولا ام دست بکیم دیلانا رانیه بشوکی درست بشوکی راسن کما چا کند کانی بوت ام جی فعل بوینه ام دنو کن ناواستودیه بهمان شبه و دگل همارتن دم جام دین ام دست بکیم ببورم مستوی که ما دیار کردم کو رانی پیچه پی دست بد که تو بولا راست بله ام دست بکیم ای هات رانی ورانی ورانی هات رانی ورانی ورانی هات رانی ورانی ورانی هات رانی ورانی ورانی هات رانی على سر دوله هات رانی ورانی ورانی هات رانی على سر دوله هات رانی ورانی ورانی دادا یل سرکر کله هاورانی رانی رانی دیلان رانی بوی شوی تت انجام دان
گلک سپاس بو هوا هین گل مدام دیلان اگه گلک آجانه هم نکشی دیچین گلک سپاس بو هوا گلک سپاس نکه از ما موسیت مدیچین و ویجاری دستودیو بو هوا هرین تا این قناخ دیتر ایش حوالت مبن بله پیچه که اب زحمت اویتم گل حوالت خو شبه نویتن راستین دا باشتر همیش دیچین از بیشم این همین گلک حاجه کن چون که دیلان اگه گلک خوشه او یا سرنج را کشه نوکجی ام دی پنگاف سرت مگه گلک گران انجام دین دا بوه هشتا آسانتر لبید پنگاف دکن که بزانین کیش پنگاف دیف کیش پنگاف را چیتن اوه قناغ ایکی یا فلکرنه دی ویشه وی بیتن دست بکنین ایک ایک دو سه چار 5 6 7 8 9 10 جرکادی 1 2 3 4 5 6 7 8 9 10 ام جو رکادی دوباره کن 1 2 3 4 5 6 7 8 9 10 1 جرکا دیده بجین اگوه هاولان وی شوازی تیت انجام دان قناغ دیو داد بوه هشت تابسانای تر لیت برف قناغ کدی جبو زیادتر آسان کرنا فیربونا اوه دیلانه ام ده پنگاف وی دیلانه انجام دن بله پنگاف ای که ام ده چین یا دوی هنده دیف مداهن درسته از دی بخوش مرم ما مستوعد دی بو هواش مری آنکو ست شرمین ده پنگاف ای که چید از دی دیو داشتم هنده گل من هن ام دست ببکن؟ بله ایک دو سه چار پنج شش هفت هشت نه ده جرکادی ده دست بگینه و بس یا ده به من بلند بید دا جرکادی بجین ایک اف جره ده دو جارا سرک انجام دهین دابزانین که چاب دو ماهیک دید و چاوا جرکادی دست بید کته و ایک دو سه چار پنج شش هفت هشت نه ده دوباره ایک دو سه چار پنج شش هفت هشت نه ده هاولان ویشه وازی تت انجام دان نوکجی اموهیم بگ وده انجام دین بله بری ام انجام دین پید ویابزانین که چوا پنگاو توی تنه دابش کرن پنگاو دست بگه دی بیجین جب آنکو دو چپن پاشی راست دو راستن پاشی جب راست پشت هنگی دی بیده جب راست ویشه وید بیده 10 پنگاو بله جب راست جب راست جب راست دیالا آماده بن جب راست جب راست وگریان جب جرکادی جب نوکه دو جارا سرک انجام دین هر جب و راستا حتی دو ماهیک دید جب راست جب راست جب جرکادی جب راست جب راست جب راست دست خوش گلک باشه دیچینه قناغا و وردکاریا پشتی ام جو قناغن دست پی که بدمایی کاتی نو کامل قناغن وردکارین دیلانا رانیه جی دو جوره وردکاری دیدانه وردکاری هنل سر پیا دیساجی وردکاری سر چوانی آب کارینانا دستات اوی دیلانه دا بله و وردکاریا دست پی که
ام ده وی شوازی انجام دهین دستت ما وی شوازی همی دستت مد بینن دستت ما الویره دم دستت ما چنخار از دید گل چمخار گل دانا پیمن با عردی وی شوازی هکه این پیت ما بینن ایک وی شوازی هین همید گل ما انجام دن ایک ای ایک جرکادی ایک بردام با ایک ایک دم دستت من چنخار دید گل چمخار دم تنسری پیمن ده چید او پنگا و دوه ای ایک دو دوباره ای ایک دو دوباره ای ایک دو وی شوازی تت انجام دان دست بکوه هر دیسان جی و پنگا و دیو داجی هر دست بردوام من دست گل هجیه یعنی بو نمونه ام بجین من گوتی ایک دو سه چار پنج شش هفت جارکا دی گل هجاندنا بردام گل هجاندنا بردام دیسان فشاندن جیکات گل هی ایک ای ایک دو سه چار پنج شش هفت جارکا دی گل هجاندنا دستا ایک ای ایک دو سه چار پنج شش هفت پنگا و هفته به من ماستر چید بریم چینه پنگا و هفته هندک پنگا و تایم ویتم برجا فرگیرین اوجی پنگا و سه و پنجه دم ام بجین سه ویت پنگا و مایا بچیک بد چنکو هر نفسی پی جارکادی هم عردی دینه و بوچون دابسانه هیتر لبد وی شوازی هم بجین سه چار پنج شش یعنی پنگا و سه و پنجه و بچیکه دا چار و هفت چار و شش ببورن ماستر لبد ام همی پک و پنگا و سه پی راسته ایک ای راست راست چپ چپ بله جارکادی ما گوتی سه و پنج وید بچیک بن دا شش و چار ماستر لبن ایک ای ایک دو سه چار پنج شش هفت تمام؟ پنگا و هفته جی پشتی پنگا و هفته دوی دیلانه دا گلکا گرنگش بر کوشینی که دست بشوه که برفرهتر تنب کارینان این نمونه هم دست بکن مه گوتی الویر هفته دماغیت چاوا دست بشوه که برفرهتر کارتن هم دست بکن ایک ای هشت نه ده یعنی پنگا و نهه دا دستت مده چنه پشته جارکا دی هم دست بکن و هشت پنگا و هفته ایک ای هشت نه ده جارکا دی پیک و ای هشت نه ده تشتاکی دیگه گلکی گرنگ کید و دیلانه ده های اوجی شپنگا و اکی حتی یا هفته لوینت من همی نزدیکی عردینه ویشه وازی پشتی پنگا و هفته ام حلاوتنت گینت نوف دیلانه ده وکی جامپ ویشه وازی ما گوتی هفت دم پیتر راست کوید ده خو حلاوشی ایک ای هشت نه ده یعنی ما سه جامپ ته ده هن ما گوت پشتی پنگا و هفته بیتا جامپ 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 ام همی پیک و دست ببگین گل لوینا دستا پنگا و نهیدا و گل جامپ جی ایک ای هشت نه ده جارکا دی ایک بیتا راست السینگی ای هشت نه ده ام جاره که هوا ببینین و دیلان انجام دن گل ورده کاریت بیوه کابزانین درست فیل بوینه یا نه ما مستعد تو چاف دیری وب که اجدت گلوان انجام دم دا چه خلطی نبن هند حاضرن؟ ایک ای ایک دو سه چار پنج شش هفت هشت نه ده جارکا دی ایک دو سه چار پنج شش هفت بگریانه هشت نه ده عافیه دست تو خوش بناولان نوکجی دچینه سر شوازه و درست گل موزیکا و درست این همی گلک باشد فر بون دست تو خوش بن
دیلان رانی یک شو دیلانه شواز گرتنا دستی قلیچ تا گرتن هین همین قلیچ تا کدو بگیرن سترام بلابد هاترانی رانی رانی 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 هاتراني وراني وراني هاتراني وراني وراني هاتراني يا ساري دولي هاتراني راني بگومان مروف و کلینات که دبگهیت چند در انجاما و کلینا مجی درباره دیلان رانی ام گهشتینه گلک انجاما و یا هر گرنگ بومه دیار بو کش پنگاوا ایکه حتی یا هفته پنگاوا توی نزیکی دیلانا گلشینی نه اوش پنگاوا هفته حتی یا ده نزیکی دیلانا بریو کنه و تا امشین بجین ام دو دیلانا رانی داد بینین که دیلانا رانی دیلانا کار رسانا کردیه امشین شانازیه ببین هاترانی آساری دولی هاترانی ورانی ورانی هاتراني آساری دولی هاتراني وراني وراني هاتراني يا ساري ودولي هاتراني وراني وراني دانا بو سرکر کولی هاترانی ورانی ورانی دادا بو سرکر کولی هاترانی ورانی وراني دابو يا سركر كولي هاتراني وراني وراني دابو يا سركر كولي هاتراني وراني وراني هاتران يا ساري شاخي هاتراني وراني وراني هاتران يا ساري شاخي هاتراني وراني وراني وهاتراني يا ساري وشاخي دیلانا رانی مروف شد بجید پیوندیه کد گل سما کلاسیکو دیساجی سما مدرن ده هی سما کلاسیکو یا مدرن هندک لیوینت وانات گل عردینه هندک لیوینت واجید گل هواینه که مروف سکت دیلانا رانی مروف ناف داد بینیتن که هندک پنگاوت گل عردینه هندک جید گل هواینه وراني وراني هاتراني على ساري وشاخي هاتراني وراني وراني واسچب كم بخت برشايا هاتراني وراني وراني واسچب كم بخت برشايا هاتراني يا ساري شاخي وشبكم بخت من رشايا هاتراني وراني وراني شبكم بخت من رشايا هاتراني على ساري وشاخي من برزاكر شافر شايا هاتراني وراني وراني من برزاكر شافر شايا هاتراني يا صاري شاخي من برزاكر شافر شايا هاتراني وراني وراني من برزاكر شافر شايا هاتراني على ساري شاخي هاتراني وراني وراني هاتراني وراني وراني هاتراني وراني وراني هاتراني وراني وراني دبیجن کلتور ناسنامه گلانه دمی من دیلانا رانیه دیتی کردی بود ناو دا گلک یادیار بود جبر کو شواز لوین تو گلک کردی بود و پشتی راهنرن مجی باشیل سر انجام دادن لوین دیلانا رانی راوسیان هیوی دارم و مفاجئه ورگرد بیتو هیچی بشن اوی دیلانه بشه و رسن و درست انجام دن نوکشی امو هینو دیلانا رانی به شوازه و رسن هیوی دارم دمت خوش در باز بکن حتی امو هینو خلک کانیا پروگرام سرچن بسپانسریا کاوین گروپ گهی نوک و بخاطر هوا و بمینن ساخو سلامت میشه ورا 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 لی آخلی رحیم
آخ دا ورا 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 دل كلها من ورا لي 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 هاي بله که چه دینه دلال خوزی کاج خیرا خود رابا والله من زانی با کاتوش که سلی لی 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 آخ لیتوش که دل مایی آخ دا ورا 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 آخ ورا لی لی آخ لی دل کلا من ورا لی لی هاتراني وراني وراني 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 هاتراني يا ساري دولي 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 هاتراني وراني وراني ضابو يا ساري كركولي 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 هاتراني وراني وراني هاتراني يا ساري يا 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 هاتراني وراني وراني من يارك خود فيا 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 هاتراني وراني وراني